انتخابی اور سیاسی ماحول اچھے میدان میں تو وہ اصل جو جماعتی منشی عمر ہے یا جماعت کا منشی عمر ہے تو وہ نظیر ان کو عمل پہ رہا کر جن ذاتی یا ویژن کن بارہ ان کے جوش بسم اللہ الرحمن الرحیم کل مست یہ پسکن وطن اٹھ الحمد للہ طویل و جد و جہد سے سیاسی ہو لیکن ننا ذاتی ویژن اف ویژن پروگرام ننا پارٹی نا اور ننا مینیفیسٹو جامع انداز اٹ بجری ایم ایم اے نا انتٹ صدارت ٹی ارا انت مسون تھے مسون او اش تو دا نکاح تو او ارا حصہ تقسیم ہو اسی ست دنیا بھی نما معاملات کو ارٹ میکو کانسٹیٹیوشن آئی نے ان شاء اللہ ارتو متا پیرا داری نہ کرون ارتو متا ذمہ داری ادا کرون ان شاء اللہ اصل نوا داڑے یارا کے متکن ہوا سنگت سسکا سابق ہے پی اے نا شکل جو داخت نہ کرے وہ آزاد اسی تے پسنے آیا نم تو اور مرچکیس نے کلیشی ہن کوجوا دا کہ وہ جتا تے کسے نہ دان دونوں سفر سے داٹے کسس ٹکورس بریک کسس مچ مونی بریک لیکن نن سلسلہ جاری تھی خانون اراڑ اسکن ترکہ سفر کرنے کے شاید دس کن تک کنا خل واضح مفروح کنا انداز اٹھے ننی دونوں پیغام صف دامون مستن خدمت کرے نہیں سکے سیاست کی پاس کرے ڈاکٹر بدل بھی سیاست سے رس مشکل نہ نظر چاہتے ہیں دا میدان عمل لکے کر لنگو نن 1977 قومی اتحاد نہ تحریک چم پیش پیش مسنون ایم آر ڈی نہ تحریک چم پیش پیش مسنون سختی کا مواقع نہ کل مسنون لیکن صرف اندا عام نارمل حالات شاید متنون لیکن ان شاء اللہ اچو دونوں مسلح صف سیاست نہ خنان تھا نہ تھا ان شاء اللہ نما معیار دڑیں عوام نہ معیار دڑیں چونکہ ننا تینا ذاتی چو ان صف وقت ٹنا جماعت نہ سے ذمہ داری سے نن کل لکت اسک برابر ہوں داٹھے نہ ذاتی طور چن عمل دخال سے داٹھ مفرو ان شاء اللہ الیکشن انون ہم سختوں سے کلت کے سختے ہوفتے کے ہم سختے ننگ کے ہم سختے وہ پدن منظر نامہ جوڑ مر خنیں گے ان شاء اللہ جی جی نہ وہ افام و تفیم اردہ معاملہ تک مالا و اسی فارمولا سے تحت طے شدہ ہو اراڑے ارا پارٹی نے میجورٹی وہ ہم و حسابٹ اکوموڈیٹ کر سو وہ تو ڈسپیوٹ ہو چو مسئلہ صف ان شاء اللہ پیسہ کلچر ان میں مل کے دانا جہاد کرو تم کے دفتے حوصلہ شکنی کرو تم کے دفتے کے مہم چلے ہوئی تم دا سے امانت سے بلو ذمہ داری سے اگر دا دا اور بہامس تو مونی گڑا وہ دا بندہ تین کے کارم کرو اوفتے کے کس کے کارم کا پروئے تو لہٰذا دا نشور ننی نمے پیدا کرو تم ایک ان شاء اللہ.